ሰላም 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 ትዕና በለይ ንኩለኹም ኣብ መላእ ዓለም ትርከቡ ናይዚ ኩሩዕ ህዝቢ ወይ ድማ ናይዚ ትግራይ ዝበሃል ዓዲ ተወለድቲ ዝኾንኩምን ናይ ህዝቢ ትግራይን ናይ ትግራይ ናይ ባዕላን ሰላም ደለይቲ ፍቕሪ ደለይቲ ፍትሒ ደለይቲ ጭቆና ስርዓት ፀላእቲ ዝኾንኩም ንኩለኹም ናይ ባሓቂ በቲ ማንነት ብጣዕሚ ስለ ዝኸርዕ ብጣዕሚ ደስ ስለ ዝብለኒ ብከምዚ ገይረ ክፅዋዐኩም ደስ ስለ ዝብለኒ እሶ ንኩለኹም ኣብ ዘለኹምዎ ሰላም ፍቕሪ ሓድነት ምንኢልኩም ከምቲ ናይ ኩሉ ግዜ ዝብሎ ተዛረቡን ማለት እዩ። ሓዱሽ ነገር ኣብ ትግራይና ከምቲ ንሪኦ ዘለና እዩ። ቅድሚ ናብቲ ናይ ትግራይ ሓዱሽ ነገር ቅድሚ ምእታዊ ብቅድሚያ ክቡር መራሒና ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ኣብ ዕለት ሶኒ ዘውፀኦ ሓደ መግለፂ ነይሩ። እቲ መግለፂ ንሱ እውን ምንም ዓይነት ብዛዕባ እቲ ናይ ህድ ዘለህሉ ኩነታት ብዛዕባ መሳርሒ ክኸውን ይኽእል ብዛዕባ ዘለዉ ነገራት ምንም ዓይነት ኢንፎርሜሽን ደገ ከይወፅእ ኣተሓሳሲብና ነይሩ እዩ። መራሒና ከም ምዃኑ መጠንን ናይ ትግራይ ሰላም ፍትሕን ደላይ ከም ምዃኑ መጠን ንሕና እውን ናይቲ ሰላም ደለይቲ ወይ ድማ ናይቲ ሰላም ተኻፈልቲ ምዃንና መጠን እቲ ዝበሃለና ዘሎ ኢንፎርሜሽን ክንዕቅብ ክንኽእል ኣለና ኣይ ክብለኩም ዘደሊ ብዋናነት ማለት እዩ። ካልእ ብምቕፃል ቃልሲ ንህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ንህዝቢ ትግራይ ቃልሲ ማለት ሓዱሽ ኣይኮነን። መፅሓፍ ዝኽእል ሰብ ንዓ ፅሓፍ ክትብሎ ከለካ ኣይደናገፅን እዩ። ምክንያቱ ብቲ መፅሓፍ እንዳፀሓፈ ስለዝመፀ ወይ ድማ ብቲ ትምህርቲ ዓለም ሓሊፉ ስለዝመፀ ሰው ንህዝቢ ትግራይ ውግእ ንህዝቢ ትግራይ ከምቲ ዝግበር ዘሎ ኣዋጅ ናይ ኩናት ንህዝቢ ትግራይ እቲ ዝግበር ዘሎ ዝተፈላለዩ ነገራት ዕንወት ስኮና ዝግበር ዘሎ ሓዱሽን ኣይኮነን። ኣይ ኣሽንኳይዶ ዝናይ ሕዚ ዘሎ ብኩሉ ብሄር ዝተመረረ መራሒ እቲ ደርጊ ዝበሃሉ እውን ውሕዳት እንዳሃለና ኢና ሰሚርና ዝዓወት ዘምፅዎ ኣያታትና ሶ ናይ መን ዳኣ ክንሕዝ እቲ ዓወት ምሳ ናይ ክመፅእ ክኽእል ዘለዎ ሶ ካባና ዝድለ ነገር እንታይ እዩ ናብ ዝብል ክኣትሞ ካብኡ ናብቲ ናይ መወዳእታ ኢንፎርሜሽን ናይ ክሓልፍ እየ ማለት እዩ። ኣብዚ ሕዚ ሰዓት ብዙሓት ሰባት እውን ብኢንቦክስ እንዳፅሓፍ ክንለይ ነርኩም ኢኹም ንምንታይ ክዘይትወፂ ኣብ ሃይማኖት ጥራይ ድ ክተኮር ትገብሪ ዝበልኩምኒ ክብርሃልኩም ዝደልዩ ሓደ ነገር ኣሎ። ናይ ነበር መራሒ ጠቅላይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ናይ ኢትዮጵያ ኣብ ዘመነ ንግስንኡ ክንደይ ቤተክርስትያን ወይ ድማ ክንደይ ቦታታት ክንደይ ዕዳጋታት ተቃፂሎም እንተኢልኩምኒ መዓትን ቁፅርን ስፍርን ዘይብሎም ተቃፂሎም እዮም። ነዚ ነገር እዚ ናይቲ ዘሎ ስርዓት ወይ ድማ ናይቲ ሒዝዎ ዘሎ ፓርቲ ክኸውን ይኽእል ውድብ ናይ ኣቋም ወይ ድማ ናይ ኣሰራርሓ ስልትን ናይቲ ህዝቢ ማኔጅ ናይ ምግባርን ዓቅሚ ስለዘይብሉን ስለዘይብሉን ጥራ እዩ። ስለዚ ድማ ኣብ ትግራይና ድማ ንትግራይ ብዝውክል መንገዲ ኣብ ትግራይና ብከምዚ ይኹን ብዝተፈላለዩ ነገራት ወፂኢና ብፅሑፍ ይኹን ብዝተፈላለዩ ነገራት ወፂኢና ከምዚ ዓይነት ኢንፎርሜሽን ክንለዋወጥ ከለና እዚ ዓዲ ሰላም ክትኸውን ከላ እያ ቤተክርስትያን እውን ካብ ምቅፀል ንግዲ ቤት እውን ካብ ምቅፀል ባንክታት እውን ካብ ምዝራፍ ሓራ ዝወፃ። ስለዚ ብዝተኸኣለኩም መጠን ኩሉ ንትግራይ ሰላም ዝደሊ ቀሺ ይኹን ሓጂ ወታደሪ ይኹን ምልሻ ህፃኒ ይኹን ዓብዪ ኣዶት ይኹን ኣቦ ሰበይቲ ትኹን ሰብኣይ ኩሉና ወፂና ነዚ ሓድነት እዚ ከመይ ኣቢልና ኢና ነንባዕልና ሸር ክንገባበር ንኽእል ናብ ዝብል ንዕውና ክንኣት ንኽእል ካልእ ፍርሒ ዝበሃል ነገር ካብ ውሽጥና ክነውፅኦ ክንኽእል ኣለና። ብቀዳማይ ደረጃ ብምድራዊ ሓይሊ ክንርኢ ከለና እቲ ህዝቢ ከይሰልጠነ እውን ስልጡን እዩ። እቲ ህዝቢ ከይተዓጠቀ እውን ዕጡቅ እዩ። ወነ ዝበሃል ነገር ኣለና ኣረኖ ምስቲ ደምና እዩ እንትን ኮይንና ምስቲ ደምና እዩ ተሰማሩ ይመስለኒ ሶ እቲ ወነ እኹል እዩ። መጀመርያ ኣብዚ ንቕሓት እንተሃልዩ ኢኻ ናብቲ ተግባር ኣትኻ ክትዕወት ትኽእል ይኽእል ኣየ እዚኣ ነገር እዚኣ ክሰርሓ ኢልና እቲ ርእስና እንተእሚንናዮ ትኽእል ኢኹም እቲ ምስራሕ ማለት እዩ። ኣይክእለን ኢልካ እንዳፈራሕካ እንድሕርዳ እንድሕሪ ተጎቲትካ ግን ተማርኽ ከይበለካ እውን ከይድካ ማርኸኒ ኢልካ ትንቕንቆ ኢኻ። ስለዚ ብዝተኻኣለና መጠን እቲ ዘይስኮን ርእስና ክንስኮኖ የብልናን፣ እቲ ዘይንብርከኽ ሞራልና ክነንበርከኮ የብልናን። ዓይናትናን ዓይና ቦታትናን እዚ ከይድካ ፎቶ ተሳኢልካ ምምፃእ፣ እዚ ከይድካ ተሰኪንካ ምምፃእ፣ እዚ ከይድካ ሶሪ እዚ ከይድካ ሓፊርካ ምምፃእ ዓይናትናን ካበይ ክነምፀኦ። ስለዚ ፍሉጥ እዩ መስዋእቲ ቅድሚ ሕጂ እውን ክንደያ ሸሓት መይቶምና እዮም በብሓወልቲ ይኹን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ፎቶኦም ዝትዊስትኦም ዝኩሉ ስሞም ንሪኦ ኢና። ስለዚ
عاود كتركب مسوات قدني عندات دقصنا خنا نبرينا حجخنا ما رخينا زبلات حساس باكن اب حزب تگرايكن ايصرحني سلازي بستخالنا متن مورالا ونقحت ددحر مورالا ونقحت انت نقحنا سنايت انت نقحا نتمس ابزرين زلحوي ابزرين زلحوي ندحر نقحو نز ابتي ابغون زلحفته كمونا تبهالنا حجنتنا كسطم طرا يزلو بزغاطامي نعم بطبطعم خنا مسكون يغبانا حجنتنا سلازستملنا نزي چقلا مرحد ما خنا مسكون يغبانا حجنتنا سلازستملنا نتم بسم تگراي بزحات بارتتات بزحات ودوات بزحات صحفت اليوم درست اليوم ناي بزحات نقرات سقبرو زنبرو نزي آتومون انتن كن قبروم كن خيال لنا ايكو لكم زدالي كالقن قرب كرز بلت نحن تحساب على قرب حانتي حساب كرز بلت نقر على انتهي نسا ابتي مر باب حبريت از قبر وزلو فلاي نايسي ناي حشات علم كوز زي خلو ولا كبتم ناي هيمانوت ما راحتي مالتي كبت حشات علم فصم كوز زي خلو الله سو نساتم ابتي زقبرو من قصقاس دجحري ام الناخرنا حقي كم زخونو ابو بتصرف ديو بقال نو كم وي خنن كم وكخون يبلون هين بفصم كم وكخون يبلون تكخون زقبو او نغير انتي مسيلكم نايتي ناي قدم زنبر وحبو ابوتاتنا ندام صناينا كنل طفلهم زلنا كميلهم كم زتمارو خينا كنل طفلهم زلنا كميلهم ابو ابتيز وردو زخدو زتغادرلو بوتا حافيرو من تماريخهم كم زتملسو اينا كنل طفلهم زلنا نعاتمو ان تزغبرو زلو مورالاوي ملععل زدخم بزحت حيلتات الله يا كبتم حيلتات حدا انتايو اتناي تمالدك بقدم تمالد كلتم يتسب زتحاردلو نطبي نصل عيلكا كان بحدش اتحلنهم نبتحت نخورد مقبر اخلي حدا زعرسو زخاله دخمتيو مخنياتو كندو زعكل سب ميتو ومسح زي اب منغو قتالي تسارعو نزب تقرا جنوسايد كوجه خلو قربنا يتحسس بعض اقم زلو مسيلو سمعني كم انا بيرسونالي كم سنايت مالتي سو بخمس عينتنا نعوم كنا عكتهم زلنا صحف هاي تخيل اني خامس حف تقدر يقولوا ناي تقرأي باندي رابوست زي تقبر مع التعاصر تقزي من باب دي خا زي تخيل سب الزحيف والعيل كاكتل الطفاي كالكا تقام يلا تباندي رازيا تقام يبلا تصبغت يامش هم تقبلنا دون الاطفال رعديو زخونو من عاتهم تناتنا حبرت نعاتهم رعديو بر لك كم تي كوينا تحدشنا زخونا ببباطئو ناي بخيات زناي رياكت للو ناي بخيات مقبار كم اي ناتنا اي بحلنا بقى كل قزي حقوسات كون خونا لنا بخلا اي درجة رما بمدراو حيلي زحفر حيلي كون ننزل لنا كم تزبالكوخم كبر مراحينا دكتور دبرت ينون كم استناقروا كل عطقيو بخلا اي درجة رما اتهزبي ولا تتيت عطق هزبون سوري ولا تزيت عطق هزبون ونناميو بسالس اي درجة ون اتي املاح احلف واهب الناني حزب تگراي مالت بفلاي ابز ثلاث عامات ازي وصع حزبيو املاح دم ابغون وصعات يخل غزي انتينا توصعنا نمتينا وصعاتنا نمزلنا ببزح نغير توصعنا هنا ببزح منغير توصعنا هنا وصع دم سوري بس تخالكم متن بلايف فرين سبات تزي تدولو اوكي سلازي بستخالكم نسخاتكم نقيحكم نعاتم نختحفروهم طراي زلكم منبر دي جي ايتيوبيا انتي بوسيتو يا ناتال انتي بوسيتو من دخون انتي بوسيتو ازي نعانا من بس مجلتي ناي كونانيو اذا خمس عينات دد حري مروخ مقياي ناي مروخ حساب مقبل ناي مروخان اتحساسبا مقلبات ويدوما نبدق من صبرق زناتنا باهلي كونان صنيحهم بلانيت هوتيل صنيحهم كيتاتشو ردا صنيحهم مندخون صنيحهم مندخون اوكي سلازي اذا نغير زي كنبلو يبلنا اصلا نساتهم زخون نغير بوست انتيلو شير ون كم زي بلهم كم زحفروا ديليت كم زقبروا وين احنا قبرهم زلنا ولا رياكت هاي نقبروا لهم بقى ننعقم نعقات كم زخونو نرئيهم نهزبه تقراي عينو نخفقات زرئي نعقيو ناي بحكي
حزب تگرای مالت انتای کم زخو انتای مالت کم زخونه زیفلت یکم بزگبر زلوا عبوش تگرای انتای کم زلوا زیفلت یکم بزگبر زلوا سلزی نحنا ناتاتوم اجندا زی کننا کنه گول بزلا ناسی بزحت دس دس زبلو صحفت کولونه ناتاتوم ملیس ناشر نگبرم احواتنا اول میبی داتا بتعمه صقم سلازلو حسون سلازلو حدا حدا واي فات واي فاي يصرح عليه ما براه تتزيت أفيو مالتيو إذا نجارزي إذا نجارز عند حردا مولو نمولو تعاطيون نما حلالفون إنفورميشن من جدون عند حردا تعاطينا قا تنايك أدم نايجدلي زلو كمية صنعتني روم كمية محبونية تاتني روم كمية عينت نايه عدوم فقرني روم كمية عينت ناي مسكون بحر كم زين برم زنت أبارو بزحات نجارات الله النزي أتومينا نحن نقول بتوم زلنا النزي أتومينا النزي أتومينا نحنا خنا دابروم زلنا النزي أتومينا نحنا أتناي النزي أتومينا نحنا أتناي تجراوي منفس كنستما كنست كنا بلو كنت أبغى رقعة زلنا نمبر انتهي بلا انتهي بلا ناتناي كونا نزي بليز بوشت إيز لا أخو مسجاتونا لو نساتهم كاب تجراوي ناب تجراوي ولا تجراوي نبعلون حدا حدا ناي بلسجنا يخون ناي كله قصرات سلزلو نعمني نان خوز لنا ثنائي تقرأي وش تزلو من قصة قاس نعمني نان سدوز لنا زمان قرون كتتنقعو كتخلو علىكم مالتيو خال قبلكم زدلينا الأخات ودما ناي هاي ما نو تقامات لما عندي زوج واحد دبدابيلو وتدبدابي نسو أوكي ناي أبتحزي أبمريحنا زلو أبناي تقرأي مريحنا زلو دكتور دبرتيون كمون I mean هوحات كم أون بلتقنا بارتي لامي موتي وما زلوا تي مجلسي كلتها بيج ملئيو بوسيلي ونيري مي بقن نوح سلزخونا كتن ببوا زي خالكم أحاتين أحواتين قن بحاتيرو أمحارين يقوان قوان سلزخونا بحاتيرو عركة فتارو يمزبلو زلوا كم زرا فدا عاي ترد دومن تهزبة تقراي أبتوب قونا كم زنبرا عاي ترد دومن ازي عمباقنن مراحي ازي سابع ايزي ناي بحكي ازي سابع ايزي نهزب تقرأي أيو سألي أوزر نمبر نتزلو سرعات ويدما نتزلو بمارك نتزلو عصر تبزي زتسوعوا نعو إيكونا نتسألي أمو زلو نعو تازي سألوا نيرم قالي يقهو نيرو تي رمجا ويدما توسانا خالي يقهو نيرو نهزب تقرأي زلو متسلقات غنيري بنادلو مبارمزي آتهم يمكسي طمناي هاي مانو توقامات تعارو قزب لنا زلو كتر السعوة زي قباكم نقر كيما حزا يكونن كان دايق زيقن تعرق مو شعو خعا وقالوا خل عارو خلوا زناي تكون أسرع نبدأ جهوزه كنا يمكن قصات نتقرأ إذا تكونوا مات يوم يوم تمارسنا تمارسنا قعزقي ليو تمارسوا قعدت العيليو كم زخوني باللوني حدا جزينا يمود دقتان حرنوا قالوا ساعات حزيو بخل مداي ببوليتيكا مداي بهاي مانوت مداي بخل مداي حرنوا قالوا ساعات أبزح هذا ساعاتيو هذا ساعات إذا تحلفنا يو متجس نزان عنا تواهيلو نخلا ينخن تيزبال نخن لك احتواهيلو قال من قصة ماتيو قبل علينا كينات سكع زوجلنا ودوما بتجهم نحنا سي كم زسكع تخونينا نتبيكم زلنا كنبال يبلنا إذا عرسو زخال عبيت أجايو إذا عرسو زخال عبيت أجايو إن بلا مكرا يتركب أجايو زبال حكي إذا حس أجا خركب سينا يقدن بمكرا من قد خن حلف لنا أبوتات نون بتاعي ما نوت ما يبعلنا خد قبرنا بزح مكرا تحلف اللهم يخم يرد أنا رأيو كنت حلفونا يقدني كم صلا زخنا تقرأون بتندلي من قد نخت خدلنا بزح مكرا خد حلف يا بزي مكرا دم عوات يركبني سلازي كل جزيز مكرا زركب عوات نزدل سبيو كل جزيز فتن زسرح سبيو كنا سرحن كنا فتنا نينا كنا عوات دماينا نزيد ما صفوف من قدن صفوف تحساسبان كنا خيد زلنا بفرح ندحري تنتيلنا زعد نزي عين رخبانينا بزح نقر كنخسر بزح نقر كنقبر نخلينا بزي يقدس كاسيرنا قد محجي زمتعنا يربحا حزي زلنا يكلتينا كنولا دوزلنا سلازي بستخالوكم متن زلو قالسي قالسناي بوليتيكان قالسناي هاقرن ترايا يكونن عايمين قالسناي بوليتيكان قالسناي حموشن شوعتن او عصر تحدسوات ترايا يكونن قالس هاقرا وقوتي قالسي ناي تقرايو وشت تقراي دم اسلام اللو بروتستانت اللو اورتودوكس تواهد اللو خال امنات اللو خال او تقوامات اللو نزنا قرزي تصباح نقوهو يأتوني إلكم اب تقراي وشت اختونونو وتحاسبو زلوكم نقر انتا داحاليو ابزقوني زقبر زلو جنسايت اتقوي لكم يخم كتقبرو زلوكم قد يبونا عانتو تحيزي وناي تزارب قول
ስርዓቱ መዓልትን እውን ኣይኮነን ምክንያቱ ዓርሶም ፅቡቅ ኣተሓሕዛ ሒዞምዎም ስለ ዘለዎ ፅቡቅ ከይድ እውን ይኸይድ ስለ ዘሎ ጎና ጎኒ እውን ሓደ ሓደ ዓንተ እውን ቅድሚ ላይቭ መውፃኢ ዝወፅ ሓደ ደብዳቤ ዝሕፍር ደብዳቤ ኣሎ ምሸት ወይ ድማ ፀባሕ ንጎንስ እውን ክምለሶ እየ ኣብዚ ሓ ሰዓት ዝብለኩም ዘለኹ ግን ፕሊስ ናይ ካልእ ሰብ ሸር ከይትገብ ፌስቡክኩም ኣይተርስሕዎ በቃ ፌስቡክኩም በዚኣ በዛ ትግርኛ እዚኣ ንረዳዳ እሞ ፌስቡክኩም ሲ ኣይተርስሕዎ ክትኣትዎ ትደልዩ ሰባት ትልእኹሎ ኣለኹም ሓሳብኩም ግን ወይ ድማ ስለ ዘይተረዳእኽዎ እየ ስለዚ ይርብሸኩም ኣሎ ሓቂ ይቅርታ ስለዚ ፌስቡክኩም ሲ ብሓፂሩስ ኣይተርስሕዎ ናይ እዚኣቶም ሓሳብ ማለት ዓርሱ ዝእዚ ዓርሱ ዝኸኣለ ተሓፂቡ ዘይፀርይ ርስሓት ማለት እዩ ከመይ ኣቢኹም ፌስቡክኩም ክተርስሕዎ ትኽእሉ ፌስቡክኩም ብስብኩምኩም ከፊትኩምዎ ኣነ ፌስቡክ ክረስሕ ኣይክእልን እዩ ብስመይ ከፊተ እዮ ንምንታይ ናይ ሰናይት ዝበሃል ነገር ሰናይ ትውንኑ ነገር ክረስሕ ኣይደሉን እዩ ኣነ ስለዚ ድሕር ዳ ንሱ ዘይትደልይዎ ኹምኩም ፕሊስ ኣብ ፌስቡክኩም ናይ ማንም ትምክሕተኛ ሓይሊ ይኹን ናይ ማንም ምሩኽ ሓሳብ ይኹን ናይ ማንም ድኹም ኣተሓሳስባ ዝሓዘ ፅሑፍን ንትግራይ ክፉእ ዝምነን ካብ ፖስት ምባልን ካብ ሼር ምባልን ካብ ሪኣክት ምግባርን ካብ ኮሜንት መፅሓፍን ክትርሕቁ ክትርሕቆ ኣለኩም እየ ክብለኩም ዝደሊ ክቡራት ተኸታተልቲ መደብ ሰኒቲቭ ዝኾንኩም ከምኡ ውን ፍትዋትን ተኸታተልቲ ናይዚ ዝግበር ዘሎ ምንቅስቃስ ሕማቕ ዘይትምነዩ ኤርትራውያን ኣሕዋተይ ብጣዕሚ ብጣዕሚ ከመስግነኩም ፈቱ ምትሰሙኝ ከሆነ እንዲሁም የኦሮሞ ልጆችም እንደዛው ኣንዳንድ ቦብስ መስመር የምትሰጡን መልእክቶችን በጣም ንምናመሰግነው ካልእ ካብዚ ንላዕሊ ሰዓት ከይወስደኩም ንሕበር ሓደ ንኹን ሓድነትና ነስጥም እቲ ኢንፎርሜሽን እንድሕር ዳ ዘይትረክብለኹም ኮንኩም ኣብቲ ናይ ዲጂታል ወያነ ዝብል ፔጅ ኣትኹም ብኡ ዝመሓላለፉ ፅሑፋት ኢንፎርሜሽናት ኣለው ኣትኹም ብኡ ክትከታተሉ ትኽእሉ ኢኹም ብዙሓት ዲጂታል ወያነታት ዝብሉ ስማት ስለ ዘለውና ብፅሑፍ ዝነጥፉ ብዙሓት ኣሕዋትና ስለ ዘለውና ብዘረባ ወፂኦም ዝነጥፉ ብዙሓት ኣሕዋትና ኣብኣቶም ዕሰሉ ኣብኣቶም ኢኹም ክትዓስሉ ዝግበአኩም እምበር ዝሓደ ናይ መግለፂ ሂቦ ክበሃል ከሉ እንዳጎይና ናብኡ ከምዚ ገይሩ ክበሃል ከሉ እንዳጎይና ናብኡ ዓይናትናን ዓይባህልናን ሰብ ጎዩ ውቑዕን ክብል ክመፅ ናባና ጥራይ ኢና ማሪኽ ናብ ገዛና ከፍ ነብሎም ብዚ ኣጋጣሚ እውን ነዚ ጉዳይ ዝምልከተኩም ሰባት ነዚ ጉዳይ ዝምልከተኩም ሰባት ብትትገብርዎ ቃልሲ ብትትገብርዎ ምንቅስቃስ ብትትገብርዎ ኩሉ ነገር እቲ ህዝቢ እቲ ህዝቢ ብጣዕሚ ብጣዕሚ ናይ ዓወት ዜና ምስማዕ ደስ ስለ ዝብሎ ዘሎ ኩሉ ካከምቲ ካብቲ ናይ መንግስትና ዜና ወፃኢ ካብቲ ናይ መንግስትና መምርሒ ወፃኢ ተዘይ ወፃእና ደስደስ ዝብል ሞራላዊ ቃላት ዝተመልኦ ነቲ ህዝብና ንመግቦ ቤተሰብኩም ኣብ ትሕቲ ኣምላኽ ስለ ዝኾኑ ምንም ኣይኮኑን እዮም ንሕና ፀጊምና ኣይኮና ንጀምሮ ዘለና እዚኣ ተረድእዋ ምስቶም ናይ ኣምሃሮ ሃይማኖተኛታት ኢና ባህልቲ ቆቢዕ ገይሮም ናይ ደም ፅምኢ ናይ ገለ ፅምእ ከይትሰምዕዎም ነዚኦም እዝንኹም ድፈና ኣብልዎ ናይ ባሓቂ ንሕና ፀጊምና ይኮናን ዝቃልሲ እዚ ንጀምሮ ዘለና እዚ ኩናት ዝጅመር ዘሎ ፀጊምና ኣይኮናን ኮታስ ተፀጊምና ኢና ፅጋብን ምፅጋምን ፈላለዩኹም ክትፈልጡ ክትኽእሉ ኣለኩም ህዝቢ ትግራይ ብናይ ኣንበጣ ንክብላዕ ተፈሪጅዎ እዩ ህዝቢ ትግራይ ኣብ እስር ቤት 42,000 ክሳቀ ተፈሪጅዎ እዩ ህዝቢ ትግራይ መንገዲ ንግዲ ይኹን ካልእ ነገር ምንቅስቃስ ከይገብር ንሰለስተ ዓመት ተፈሪጅዎ እዩ መንገዲ ክዕፀው ህዝቢ ትግራይ ብዙሕ ዓይነት ጀኖሳይድ ናይ ሞራል ውድቀትን ናይ ኣተሓሳስባ ዕንወትን ከምኡውን ናይ ኢኮኖሚ ናይ ዝተፈላለዩ ነገራት ኪሳራትን ከጋጥሞ ተገይሩ እዩ ህዝቢ ትግራይ ዝምክሕሉ ጀነራላቱ ክቕተል ተገይሩ እዩ ካብዚ ንድሓር እንታይ ፅጋብዶ ዝውፃዕዶ ወይስ እንታይ ዝዓወት ድዕንወት ንህዝቢ ትግራይ ዝገበርዎ ዝነበሩ ስለዚ ናብቲ ኩናት ባዕሎም እዮም እውን ናብ ባዕሉ ከምዝጀመሩ እውን ኣብቲ መርበብ ሓበሬታ ናይ ባዕሉ ኣትኹም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ኣብቲ ናይ ባዕሉ ሶሻል ሚድያ ዘመሓላልፎ ስለዚ እዚ ህዝቢ እዚ ተገዲዱ ዝገብረ እዩ መፂኦም እንተመፂኹም ናይ ንገድፍን እያ ነራ እታ መልእኽቲ ንሳ እውን እየ ትካየድ ዘላ ካልእ ደልይዎ ዝኸደ ጦርነት የለን ሓዱሽ እውን ስለዘይኮነ ኪሳራ እውን ስለ ዘጋጠመና ናይ ሞት ናይ ሂወት ጉድኣት ስለ ዘጋጠመና ናይ ዘለኣለም ሂወት ኣይሚን ናይ ሞት ጉድኣት ናይ ኣካል ጉድኣት ናይ ሞት ምፍላይ እዚኣቶም ነገር ስለ ዘጋጠሙ እቲ ህዝቢ ኩናት ኣይደለዮን ኣይመረፆን ግን መፂኦም እንታይ ክትገብርዎም ኣለኩም እታ ዝወሰና መራሒና መውሳነ እየ ካልእ ወላ ሓደ ነገር የለን እዚ ዝውሰን ዘሎ ግን ንትግራይ ሰላማን ውሕስነታን ሓድነታን ዘስጥም እምበር
نحايله تمكحتي لدراتنا في حز خدلون حزب تقراي تسكينو ويلو ابتحتيو ابتحت قايدو ابتحت التحساسبو نخو دقنا يكونان لعل خل لعل خلو ابزي اي سكونن يا زبل التحساسبو انت حيزنا ترينا كنعوات النقل اين سكونن اي سكونن يا زبل منفس ترى يحيزنا كن خير زلنا قال كابزن العلي اي سكونن زبل حزب انت خوينو بقى حيل وندلو يو دلو يو نخلو نجر نمخاد نمسرح نمعتق كل نجر نمجبر دلو يو سلازم استخالكم متن بليس بيتسبكم أب تحت أملاخهم أملاخ دم أبقون وتسعاتيو إذا بتقرأي وتوتسي عمبر تجيبوا زجبرز اللي قال سيكونن تجيبهم زجبرز الله ونساتهم بجت كل كيلو تجابي زعرس زخالة نبرتنا درون كل كيلو منا تجابي زعرس زخالة إتها مسرة هيمان الزخونة أقسم أتمنبر من تيلا ما بأخوينم كعب بوليتيكاي جمال قولو تجابي زعرس زخالة الصورة سعود العربي أنا خصها قزقبرو تقابي زعرسو زخالة سلازي صالتكم كخون زلو عملا خبوي زيتا جميرو زلو زي بتقبب سيب كي تقودة سيب كي تقودة بتقبب بك زي صالتكم بتقبب توديا حقرنا حقرة تقرأي سلام تخون لنا بيتسبنا عين المرأي أبقعنا تخون زلو عمبر نافيس بكون سيخو هزي بغيات قلة كتر في زلو نايب حكي أي متقنناني منو ما يكونون بيتسبنا نايب حكي 100% أرقيت إذن أقركم زلوكو نايب حكي من ما يكونون يوم أملا كل جزي أبقون نوتسعات يوم أبقون نوتسعات يوم كل جزي أملاقنا سلازي بليز حسب تاليكم كقبلكم تزي كوين جن زعابي سقا أنا بتعامي بتعامي كنت أكمل لولا نايك بلوكم زدالي أوكي أوكي زعابي سقا زي كنت أكمل لولا نايك بلوكم زدالي قبرات حواتي حالا حدش نگرت حالی رو ما مشهد کباب خود خانه از کبرونو خانه رو از فیسبوک خم نای کدم کم کدم زنای فیسبوک خم ای کدم آن نای کم زی ای شیر زگبر لانی رم و حدش خم زی آشیر تگیرس فرندی خم زی آخولو نیم آن فلو خگبرو نیم آن لایک خگبرو نیم کی تحسبو ازیا تار اصخم نتگرای کم زی آن تگیرس پست انتگیریاسی نتگرای انتای تدقمه برو فرند جدالی تو انت دلیو نتقرأي انتاي تتقمى انا زي اشير انتي لياسي نتقرأي انتاي تتقمى بلو بك نتقرأي تتقمى انتو خوينا دويت كي وعالكم كي حاجركم كتقبروا اترأي زلوكم تردي خوميني كتقبروا اترأي زلوكم زخونا نقر انتقاطيمو بك ناي تقرأي وحصلنا موصو الكازي يوم نتقرأي خمسي حلفة بس خمارة مس بس مقالة مس نزبل شركه تقبر لهم عاد كموم دوخم التحساس بايلكم عاد كموم ريخهم كم زي راخهم حلفهم كم زي راخهم مرأي مسوا على ما في اللي اللوي استوعي كم حلف ابزخت اتي وقت استنتن وكتحميكم ري ابيلكم حلف نايحهم مصحوا في لكم الحلف ابلوم مانيات ميبي كنينوم زي وحات الله سعد حلفه مالو كباماني يلزم له طلو بزح نغر الله شنقز حزم مالو فرح حزم مالو سلاذ خونا نزياتهم شلل لكم تحلفوا انت عندكم شير تقبروا نتن حزب تقراي ناب حدنا تزمت صحف نتن حزب تقرأي سلامو زو حصلوا صحف نتن حزب تقرأي نقطعلي عود زمت قالوا صحف النزي أعطهم لكم شيرك تقبروا مزل لكم نسخاتهم سلازي خبراتن كبرانن أحواتين أحاتين بتعمي بتعمي بأخذكم كل جزي بحكي بأخذكم كل جزي قرعتن حبنتني أنا بأخذكم كل جزي حبنتي I know okay دولي تبلو زل لكم سبات هرك سلام اخي اوكي كاتوكم اي خليني سلا زي خلي سوري سلا زي حبو يهليكم حبو سنقوم مرم زفرح نغير يلن قال كوم يا كل غزي ادو كينات كتسمع خلا كبدا لكع كم تحرس زحزا كم زيات بهال نفلطينا ازغن صقايو ازي عنوت هيكون صقايو صقا دما ختتقملو طرا يزلكا صقا ختتقملو طرا يزلكا درغ ماسي من دخون ماسي من دخون ماسي بشللتنت نزي ازي تدحن هاجر ايتيوبيا ختدحن ندابلكا عقك كتبل ايتيوبيا اي تدحن النساء نخاي تدحن حدا غزي تسمع معي عيا من زي مدحن تسمع معي تعدج ما نحدحن لك اي تقول ثاني خا اي دحنني لاندي ندحن خلقنا احنا لنا ندحن بكا كندحن ينامو نسخاتهم كعان زدحن صحوفن زدحن مورالن زدحن تعقستي زدحن كل نقر كتلابس يزد ليكم سلازي أبزي أخفر ليكم يا مالتي أبزل لكم سلام فوري حدنتي مني لكم مع زوجتي أحضر لكم
ጉዳይ ኣቦናት ሓቱን ዘለኹም ሰዓቱን መዓልቱን ስለዘይኮነ ኢለኩም ነረ ዓንቶ ስለዚ ጉዳይ ኣቦና ፅቡቕ ኣለዎ ፅቡቕ ክያዶ ይኸይዱ ኣለዉ ነንባዕሎም ይዋረዱ እዮም ዘለዉ በቲ ስራሕ ፍርቆም ኣሚኖም ፍርቆም ኣይኣመኑን ፍርቆ እቲ ደብዳቤ ተሻሒሩ ኣሎ ፍርቆ ድማ ብዙሕ ፀገም ኣሎ ውሽጦም ሒዘልኩም ክመፅ እየ ሰዓት ስለዘይኮነ እየ ሶሪ ኣጓላት ኣይትብከያበልየን ኣይበኸያን የንዋ ደይባህልና ማርታ ከምኡ ይኮነትን ነር ኣይበኸየትን ኮታስ ብሓቦያ ንትግራይ ታሪክ ኣመዝጊባ ዓወት ኣመዝጊባ ተሰውያ ሶ ዓይናትናን ዘይናትና ብክያት ንምንታይ ንበኪ ከይትበኪ ሕዋት ኣሓተይ እውን ከምኡ ወዳት እውን ማለት እዩ ተባዓትን ዲና ኣይንበክን ኢና ዘበኪ ነገር የለን ጥራይ ሓቦ ስነቑ ኣብ ዘለኹም ኦልሞስት ናብ 2,000 ገለን ኣለኹም ሸር ዘይገበርኩም ከይትወፁ ፎሎው ዘይገበርኩም ድማ ከምኡ ፎሎው እንዳገበርኩም ማለት እዩ ምሸት ከኣት የ መሊሰ እስካዕ ሽዑ ድማ ኣብ ዘለኹምሞ ሰላም ፍቕሪ ሓድነት የዝምነ ኢልኩም ሕጂ እውን ኣጆና ኣጆኹም